ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر 15 كۈندە بىر قېتىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان تارىخ سۆھبەتلىرى ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بىزنىڭ بۈگۈنكى پروگراممىمىزدا قىممەتلىك مېھمان بولسا ئەركىن ئەكرەم مۇئەللىم بولىدۇ. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز ئۆتكەن ھەپتىكى، ئۆتكەن قېتىملىق پروگراممىمىزدا ئۇيغۇر ئاتالغۇسىنىڭكى تارىختا باشتىن كەچۈرگەن ئۆزگىرىشلەرنى، ئۇيغۇر ئاتالغۇسىنىڭكى ئېتىمولوگىيىسى ۋە مەنىسى ھەققىدە، شۇنداقلا ئۇيغۇر ئاتالغۇسىنىڭكى خىتاي مەنبەلىرى ۋە باشقا مەنبەلەردە، بولۇپمۇ تۈرك مەنبەلىرىدە قايسى خىل شەكىلدە ئۇچرايدىغانلىقىنى تەپسىلىي سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئوخشاشلا ئۇيغۇر ئاتالغۇسىدا ناھايىتى زىچ مۇناسىۋەتلىك بولغان تۈرك ئاتالغۇسىنىڭكى تۈرك مەنبەلىرىدە، خىتاي مەنبەلىرىدە، پارس مەنبەلىرىدە، ھەتتا ئەرەب مەنبەلىرىدە، ۋىزانتىيە مەنبەلىرىدە، قىسقىسى باشقا مەنبەلەردە قايسى خىل شەكىلدە ئۇچرايدىغانلىقىنى ۋە ۋاقىتنىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ قانداقراق ئۆزگىرىشلەرگە دۇچ كەلگەنلىكىنى ئەمەلىي مىساللار بىلەن دەلىل-ئىسپاتلىق قىلىپ چۈشەندۈرۈشكە تىرىشىمىز. ئەلۋەتتە، بۇ مەسىلىدە ئەركىن مۇئەللىمنىڭكى چوڭقۇر بىلىمىگە مۇراجىئەت قىلىمىز. مۇئەللىم، ئالدى بىلەن تۈرك ئاتالغۇسى ئەڭ دەسلەپ قايسى مەنبەدە ئۇچرايدۇ؟ تۈرك ياكى بىزنىڭ تۈرك دېگەن بۇ ئۇقۇم 552دە قۇرۇلغان بىر كۆكتۈرك دەۋلىتى بار. كۆكتۈرك دەۋلىتى دېگەن ماۋۇ سۆزمۇ كېيىن ياسالغان بىر سۆز. چۈنكى تارىختا مۇشۇ ھازىر دېگەن كۆكتۈرك دەۋلىتى بىلەن بىرلىكتە ئوخشاش تىلدا، ئوخشاش مەدەنىيەت، كۈلتۈردە، ئوخشاش دىن، دىنىي ئېتىقاد ۋە ئىشلەپچىقىرىش قائىدىلىرى ئوخشاش بولغان مىللەتلەرنى بىر ئىسىم ئاستىغا ئېلىنغان. شۇنىڭغا بۇ تارىختا مۇشۇ تۈرك دېگەن ۋاقتىدا ئىككى ئۇقۇم پەيدا بولىدۇ. بىرسى مۇشۇ دەۋلەتنى قۇرغان ھاكىمىيەتنىڭ ئىسمى ۋە شۇنداقلا بۇ ھاكىمىيەتنى قۇرغان ئۇ قەبىلە. ئىككىنچىسى، ھازىر مەن دېگەندەك، بۇ كۆكتۈرك قەبىلىسى بىلەن بىرلىكتە باشقا ئوغۇزلار، ئۇيغۇرلار دېگەندەك، بۇلارنىمۇ ئىچىگە ئالغان بىر تۈركلەر دېگەن بىر ئۇقۇم پەيدا بولغان. شۇنىڭغا تارىخچىلار مۇشۇ تارىختا دەۋلەت قۇرغان ئۇ كۆكتۈرك قەبىلىسىنى كۆكتۈرك دەپ ئاتاپ، بۇنىڭدىن كېيىن بۇ تۈرك كىملىكىگە، ئەلۋەتتە دېگەن ئومۇمىي تۈركلەر دېگەن كىملىككە ئىگە بولغانلارنى ئەمدى تۈركلەر، تۈرك دەپ ئاتىغان. بۇ ئۇقۇم ئەمدى خىتاي، ھازىرقى خىتايچىدا بەك كۆرۈنمەيدۇ ئەمدى ۋە بىلىنمەيدۇ دەيلى. ئەمما ئۆز ۋاقتىدا، مىسالغا، خىتاينىڭكى تارىخىي مەنبەلەردە مەيلى ئىككى تاڭ سۇلالىسى تارىخى بولسۇن، سېفۇ يۈەنگۈي دېگەن، زىجى تۇڭجيەن، تۇڭديەن دېگەن ئەسەرلەردە ئەسلىندە مۇشۇنداق ھېلىقى تۈركلەر دېگەن ئۇقۇمنى كۆرسىتىدۇ ئەسلىندە. مىسالغا، تۈرك تۈركىشلەر، تۈرك قارلۇقلار، تۈرك باسمىللار دېگەن ۋاقتىدا باسمىل، قارلۇقلار تۈرك دېگەن گەپ. خىتايچىدا بۇ ئېنىق يېزىقلىق، ئەمما بۈگۈنكى مۇشۇ جۇڭخۇا شىجۈنىڭكى ئېدىسيوندا يېزىلغانلاردا، ئەبەقى مەن دېگەن تۈرك، تۈركىش دېگەن سۆزنىڭ ئوتتۇرىغا بىر چېكىت قويۇپ، خۇددى ئىككى ئۇقۇمدەك كۆرسەتكەن بۈگۈنكى. بۇنىڭ سەۋەبى، ماۋۇ بۇرۇنقى خىتاي مەنبەلەردە نېمىلەر يوق، نۇقتىلار، پەشلەر دېگەندەك ئىشارەتلەر يوق. خەتلەرنى ئارقا-ئارقىغىلا يۇقىرىدىن تۆۋەنگە تىزىپلا چۈشكەن گەپ. بۈگۈنكى خىتايچىدا ئەمدى ئۇنىڭغا پەش قويۇش، ئۇنىڭغا نۇقتا قويۇش، ۋىرگۈل قويۇش دېگەندەك قويۇش باشلىغاندىن كېيىن، ئۇ كونا خىتايچىنى ئوقۇغان چاغدا چالا ئوقۇش بىلەن يادا خاتا ئوقۇش بىلەن، شۇنىڭ بىلەن ئەبەقى مەن دېگەن خىتاي مەنبەدە پۈتۈن بىر ئىسىمنى ئىككىگە بۆلۈپ قويۇپ، ئاخىرى بۇنى ھەل قىلالمايدىغان بىر ھالغا كېلىپ قالدى. مىسالغا، مەنبەلەرنىڭ بىر يەردە تۈرك تيېلىلار 11 قەبىلە خىتاينى زىيارەت قىلدى دەيدۇ. سانىساڭ، ئۇ 11 ئەمەس، 12. نېمە دېگەندە، ئاۋۇ كۆكتۈركتىكى تۇجۈەنىمۇ ئايرى بىر مىللەت دەپ قارىغان. ئەسلىندە كۆكتۈركلەرگە باغلانغان ياكى تۈركلەر دېگەن ئۇقۇم ئاستىدا 11 قەبىلىدە ئۇ. ئەسلىندە ئايرى قاراش لازىمتى. بۈگۈن ئايرى قارىمىغاچقا، ئاشۇنداق بىر خاتا بولغان. ئەمدى بۇ بارتلوتنىڭكى دېگىنىگە قارىغاندا، 8-ئەسىرلەردە ئەرەبلەر مۇشۇ تۈركلەر دېگەن مۇشۇ ئۇقۇمنى ئىشلىتىشكە باشلىغان. شۇنىڭغا بۇ ئەرەبلەر بەرگەن ئىسىم دەيدۇ. ھازىر مەن دېگەندەك، بۇ خىتاي مەنبەلەردىمۇ مۇشۇنداق ئېنىق يېزىلغان ئەسلىندە. بۇنى جىق ئادەم كۆرەلمىگەچكە، بىلەلمىگەچكە، خۇددى خىتايچىدا ھېلىقى تۈرك دېگەن ئۈست كىملىك يوقتەك چۈشەندۈرىدۇ. شۇنىڭغا ھازىر مۇشۇ تۈركىستان دېگەن ئىسىم بولسۇن، شەرقىي تۈركىستان دېگەن ئىسىم بولسۇن، بۇلارنىڭ ھەممىسىنى باشتا مۇشۇ مانچۇر ئىمپېرىيەنىڭكى ئاخىرلىرىدا بۇنى 土耳其斯坦 دەپ تەرجىمە قىلغان. 东土耳其斯坦 دەپ تەرجىمە قىلغان. كېيىن خىتاي بۇ سۆز خاتا تەرجىمە قىلىنىپتۇ دەپ، 1980لەرنىڭ ئوتتۇرىلىرىدىن ئېتىبارەن خىتاي مۇتەخەسسىسلەر ئۇنىڭدىن كېيىن بۇ 土耳其斯坦 ياكى شەرقىي تۇارچىستان ئەمەس، تۇجۇەستان بولۇشى لازىم دەپ. ئەمما خىتايچىدا بايا مەن دېگەندەك تۈركلەر دېگەن ئۇقۇم بولمىغاچقا، ھازىر تۇجۇەستان دېسە، يەنە خۇددى ئاشۇ تارىختىكى ھېلىقى كۆكتۈركلەرگە باغلىغان بىر رايون دەپ كۆرۈنۈپ قالدى. بۇنىڭكى بىر مىسالىنى بەرسەك، مىسالغا دىۋانۇ لۇغات تۈرك دەيمىز. بۇ يەردىكى تۈرك دېگەن ئۇقۇمنى مەھمۇد قەشقىرى مۇشۇ مۇقەددىمىدە ئوچۇق يازىدۇ. يەنى مۇشۇ ھازىرقى كاسپىي دېڭىزىدىن ژاپونىيەگىچە كېڭەيگەن رايوندا پالانچى، پۈكۈنچى ھەممىسى تۈرك دەپ ئاتايدۇ. يەنى دىۋانۇ لۇغات تۈركتىكى تۈرك، تۈركلەر دېگەن مانادىكى تۈركتۇر. ئەمما خىتاي بۇنى 突厥语大词典 دەپ تەرجىمە قىلغاندىن كېيىن، خۇددى كۆكتۈركلەرنىڭكى لۇغىتى دېگەندەك تېخىمۇ بىر خاتا ياراتقان بولدى خىتايچىدا ئەمدى. ئەسلىندە خىتايچىدا بۇ بەزى مەنبەلەردە بايا مەن دېگەندەك بار، بۇنداق ئۇقۇم بار. ھازىرقى خىتايلار بىلمىگەچكە، بەزى سىياسىي جەھەتتىنمۇ خاتالىقلار بولۇۋاتىدۇ. مىسالغا، تۈركىيەدە شەرقىي تۈركىستانلىقلار، ئۇيغۇرلار تۈرك خەلقى، بىزنىڭكى قېرىندىشىمىز دېسە، ماۋۇ خىتايلار ئۇيغۇرلار تۈركىيەلىك ئەمەس دەپ چۈشىنىدۇ. چۈنكى تۈركىيەلىكلەر غەربىي كۆكتۈركلەرنىڭكى ئەۋلادى دەيدۇ. بۇمۇ بىر خاتا. شۇنىڭ بىلەن بۇ سىياسىي جەھەتتىنمۇ چۈشىنىشلىك ئەمەس، ئىلمىي تەتقىقاتتىنمۇ چۈشىنىشلىك ئەمەس، ھەل قىلالمايدىغان بىر مەسىلىگە ئايلاندى. بۇنىڭكى مۇشۇ 1805 يىلىدا تەختىدە ئولتۇرغان ئۇيغۇر خاقان ئۈچۈن يېزىلغان بىر تاش يېزىق بار. بۇ ئۈچ تىلدا يېزىلدى. سوغدچە، خىتايچە ۋە تۈركچە دەيلى. بۇ تۈركچە قىسمى بەك تۆكۈلۈپ كەتكەن، يەنى ئوقۇشمۇ قىيىن. خىتايچە بىراز ياخشىراق. سوغدچىنىڭ يېرىمى تۆكۈلۈپ بولغان، ئەمما سوغدچىنىڭكى بىر يېرىندە مۇنداق يازىدۇ. ئۇيغۇر خاقان ئۆزىنى تونۇشتۇرغاندا دەيدۇ، مەن تۈرك ئالىمىنىڭ ياكى تۈرك دۇنياسىنىڭ ئۇلۇغ ئۇيغۇر خاقانى دەپ مۇنداق ئاتايدۇ ئۆزىنى. دېمەككى، ئۇيغۇرلارمۇ ئەبەقى مەن دېگەن تۈركلەر دېگەن ئۇقۇمنى قوبۇل قىلغانلىقىنى كۆرسىتىدۇ. بۇنىڭغا ئوخشاش مىسالغا تۇرپاندا يېزىلغان، يەنى يازمىلار دەيلى. بىرسى مۇشۇ بۈگۈ كاخاننىڭكى مانىزمگە كىرىشى بىلەن مۇناسىۋەتلىك بىر مەنبە بۇ. ئۇ يەردىمۇ دەيدۇ، بىز ئەگەردە مانىزمنى مۇشۇ قوبۇل قىلىپ، تۈرك بۇدۇڭلارغا قانداق چۈشەندۈرۈشتە مۇھىم دەيدۇ. ئەگەردە مۇشۇ تۈرك بۇدۇڭلارغا ياخشى چۈشەندۈرەلمىسەك، تۈرك بۇدۇڭ تۈرك خەلقى دېگەن گەپ. چۈشەندۈرەلمىسەك، بەزى قالايمىقانچىلىق چىقىدۇ دەيدۇ. ۋە مەيلى مۇشۇ 840تىن كېيىن مۇشۇ گەنسۇدا قۇرۇلغان ھاكىمىيەت بولسۇن، سېرىق ئۇيغۇرلارنىڭ، ياكى تۇرپاندا قۇرۇلغان ئىدىقۇت ئۇيغۇر بولسۇن، ئۇلار ئۆزىنىڭكى تىلىنى تۈرك تىلى ياكى تۈرك ئۇيغۇر تىلى دەپ مۇنداق ئاتايدۇ. دېمەككى، مۇشۇ ئۇيغۇرلار دەۋلىتى يىقىلىپ بولغاندىن كېيىنكى ئۇيغۇرلارمۇ ئۆزىنىڭكى ئۈست كىملىكنى تۈرك دەپ ۋە بۇ ئاست كىملىكنى ئۇيغۇر دەپ ئاتىغان. مىسالغا، قاراخانىيلارغا كەلسەك، قاراخانىيلار باشتىن ئاخىرغىچە ئۆزىنى تۈرك خاقانى دەپ ئاتايدۇ. دەۋلىتىنىمۇ تۈرك دەۋلىتى دەپ ئاتايدۇ. بۇ يەردىكى تۈرك، تۈركلەر ماناسىندىكى تۈرك، تۇجۈدىكى ياكى كۆكتۈركتىكى تۈرك ئەمەس بۇ يەردە ئىشلەتكەن. 11-ئەسىردە مۇشۇ پۈتۈن مۇشۇ ئوتتۇرا ئاسىيادا ئىسلامىيەتنىڭ بايراقدارىنى ئالغانلار ھەممىسى تۈرك خەلقىدۇر. يەنى تۈركىي خەلقنى. تۈركىي خەلقمۇ باشقا بىر ئۇقۇم. مىسالغا، غەرب تەرەپتە سەلچۇقلۇلار، جەنۇب تەرەپتە غازنىلىلار، ئۇنىڭدىن كېيىن شەرق تەرەپتە قاراخانلىلار. بۇلار ئوتتۇرا ئاسىيانىڭكى ئىسلاملىشىشقا ناھايىتى چوڭ تۆھپە قوشقانلار. 13-ئەسىرگە كەلگەن چاغدا موڭغۇللارنىڭ ئىستىلاسى باشلايدۇ. شۇنىڭ بىلەن بۇ رايونمۇ موڭغۇللارنىڭكى ھاكىمىيىتى ئاستىغا كىرىدۇ. بۇ يەردىكى خەلق، يەنى تۈركىي خەلق دەيلى، بۇلار مۇشۇ موڭغۇل دەۋلەتلەردە خىزمەت قىلىدۇ. مەيلى رۇسىيە مەركەزلىك بولغان ئالتۇن ئوردا بولسۇن، مەيلى ئىران مەركەزلىك ئىلخانلى دەۋلىتى بولسۇن، مەيلى مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى چاغاتاي ۋە خىتايدا قۇرۇلغان يۈەن سۇلالىسى بولسۇن، بۇ دەۋلەتلەردە مالىيە ئىشلىرى، يېزىقچىلىق ئىشلىرى، دىپلوماسىيە ئىشلىرى، مائارىپ ئىشلىرى دېگەندەك بۇ ئىشلار ھەممىسى ئۇيغۇرلار ئېلىپ بارغان. باشقا تۈرك خەلقلەرمۇ بار، مىسال، قارلۇقلار دېگەندەك. باشقا ئوغۇز قەبىلىلەرمۇ بار. مۇشۇ جەرياندا ھەم ئوتتۇرا ئاسىيانىڭ تۈركلەشىشى ھەمدە ئىسلاملىشىشى ئوخشاش پاراللېلدا تەرەققىي قىلغان. تەرەققىي قىلىش بىلەن بىرلىكتە ئىسلام كىملىكى، يەنى مۇسۇلمان كىملىكى ئالدى پىلانغا چىقىپ، ئاۋۇ ئېتنىك كىملىك كەينىدە قېلىپ قالغان. بۇ 15-ئەسىرگە كەلگەن چاغدا ئەمدى مۇشۇ چارۋىچى مىللەتتىن باشقا، مىسالغا تاتارلار، قازاقلار، قىرغىزلاردىن باشقا، مۇشۇ يەرلىشىك ھاياتتا ياشاۋاتقان پۈتۈن تۈرك خەلقى، ئۇيغۇرلارمۇ شۇنىڭ ئىچىدە. بۇلار ئەمدى كىملىكىنى ئاساسەن مۇسۇلمان دەيدىغان بولغان. مۇشۇ ئالىشىر ناۋايىنىڭكى ئەسىرىدە ئەڭ ئاخىرىدا مۇشۇ تۈرك خەلقى دەيدىغان ئۇقۇم ئىشلەتكەن. بۇ يەردە مۇشۇ تۈركلەر مەناسىدا ئىشلەتكەن. ئۇنىڭدىن كېيىنلا ئوتتۇرا ئاسىيادىكى ئەسەرلەردە تۈرك دېگەن ئىسىمنى ۋە يا ئۇيغۇر دېگەن ئىسىمنى تېپىش بەك قىيىن بولىدۇ. بۇ ئۆزگىرىش ئەمدى 19-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدىن ئېتىبارەن ئۆزگىرىش باشلايدۇ. چۈنكى غەربتە، مىسالغا، مۇشۇ تۈركولوگىيە، سىنولوگىيە، ئانتروپولوگىيە دېگەن ئىلىملەر تەرەققىي قىلغاندىن كېيىن، بۇ تەرەققىياتنىڭكى ئېقىمى ئوتتۇرا ئاسىياغىمۇ كېلىدۇ ئەمدى. بۇ يەرگە كەلگەن ئۇقۇم بولسا مۇشۇ زامانىۋى بىر كىملىكنى قازاندۇرۇش. ۋە بۇنى رۇسلار باشتا بۇ ئوتتۇرا ئاسىيانى ئىشغال قىلغاندىن كېيىن، بۇ يەرگە 1920-24نىڭ ئارىسىدا بۇ يەرگە ئەبەقى دېگەن ئومۇمىي مۇسۇلمان تۈرك دېگەن ئۇقۇمنى ئەمدى قازاق، قىرغىز، ئۆزبەك، تاجىك دەپ قويۇشقا باشلايدۇ. بولۇپمۇ مىسالغا تاجىكلار دەيمىز، ئۆزبەكلەر دەيمىز، ئۇيغۇرلار دەيمىز، قاراقالپاق دەيمىز، قارلۇقلار دەيمىز. بۇ ئىسىملارنى مۇشۇ ئەبەقى مەن دېگەن تاشكەنت كونفېرانسىدىن كېيىن، يىغىنىدىن كېيىن ئاستا-ئاستا بەلگىلەشكە باشلىغان. ئۇنىڭدىن كېيىن بۇ تۈرك ئۇقۇمى يەنە تەكرار ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. چىقىشنىڭ سەۋەبىمۇ ئاشۇ مەھمۇد قەشقىرىنىڭ ۋاقتىدا ئىشلەتكەن ئومۇمىي تۈركلەر دېگەن ئۇقۇمنى ئىشلەتكەن. بۇلارنىڭ تايانغان نەرسە بىرسى تىل، تىلنىڭكى ئوخشاشلىقى، ئىككىنچىسى ئۆتمۈش، يەنى تارىخىي، ئورتاق بىر تارىخقا ساھىب بولغاچقا، ئىگە بولغاچقا، بۇلارنى ھەممىسىنى تۈرك دەپ ئاتايمىز دەپ، مۇشۇ ئىلىم ساھەسىدە مۇشۇنداق بەلگىلىگەن. ئەمما خەلقلەر ئۆزىنىڭكى تارىخىي كىملىكىنى يېڭىدىن قازىنىش جەھەتتە بىراز قىينالغان ئەھۋاللارمۇ بارتى. مىسالغا، مۇشۇ 34-يىلدا شېڭ ھۆكۈمىتى خىتايچىدىكى چەنتۇنى بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر دەيمىز دېگەن ۋاقتىدىمۇ بەزى ئۇيغۇرلار قوبۇل قىلالمىغان. چۈنكى بىزنى ئۇيغۇر دەپ ئاتىسا، بىزنى مۇسۇلمانلىقتان چىقىرىۋېتىدۇ دەپ، ئەلھەمدۇلىللا، بىز مۇسۇلمان تۇرساق نېمە دەپ ئۇيغۇر دەپ ئاتايدۇ دەپ، بىزنى قارشى چىققان ئەھۋاللارمۇ بار. ئەمما بۇ چاققانلا بىر شەكىلدە كىملىكنى قازىنىشقا باشلىدى ئەمدى ئۇيغۇرلارمۇ. ئەمدى بۇ ما ئوتتۇرا ئاسىيادا مۇشۇ ئەبەمەن دېگەندەك 1922-24تىكى ئۇ جەرياندا تۈرك دېگەن ئۇقۇمنى يوقىتىشقا تىرىشقان. ئەبە دېدىمغۇ، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان دەپ بۇ ستانلارنى بۆلۈۋاتقان ۋاقتىدا ئۇلارنىڭكى ئېتنىك كىملىكنىمۇ قازاق، قىرغىز، ئۆزبەك دەپ ئايرىپ، ئاخىرى بۇلارنىڭكى ئومۇمىي ئۈست كىملىك بولغان تۈرك دېگەن ئۇقۇمنىمۇ ئېلىپ تاشلىغان. مىسالغا دەيلى، ئەبەي دېگەن بارتلوتىنىڭ مۇشۇ 1922دىن ئەۋۋەل يازغان بەزى كىتابلار بار. مىسالغا، تۈركىستاندا ئىسلامىيەت، تۈركىستاندا خىرىستىيانلىق، تۈركىستاندا مەدەنىيەت، موڭغۇللارنىڭ ئىستىلاسىغىچە تۈركىستان دېگەن كىتابلار. ئەمما بۇ 24تىن كېيىن بۇ ئىسىملار ئۆزگىرىدۇ. ئوتتۇرا ئاسىيادا ئىسلامىيەت، ئوتتۇرا ئاسىيادا خىرىستىيانلىق، ئوتتۇرا ئاسىيا، موڭغۇللارنىڭ ئىستىلاسىغا قەدەر ئوتتۇرا ئاسىيا دەپ ئۆزگىرىشكە باشلىدى. چۈنكى رۇسلارنىڭ ئۇ ۋاقتىدىكى بولشېۋىك ھۆكۈمىتى بىلەن بىرلىكتە بۇ سوۋېتلار بۇ پەنتۈركىزم، پەنئىسلامىزم ئۇقۇمىنى بىراز يامان كۆرسىتىپ، بولۇپمۇ مەزمۇن جەھەتتە بۇنىڭ يامانلىقىنى كۆرسىتىپ تۇرۇپ، بۇ ئۇقۇمنى يامانغا كۆرسىتىۋەتتى. مىسالى، پەنئىسلامىزم دېسە، تەنقىد قىلىدىغان ئادەملەر جىق ئەمەس. پەنسىنىكا، يەنى بۈيۈك خىتايچىلىق دېسىمۇ، يەنە تەنقىد قىلىدىغانلار جىق ئەمەس. ھەتتا ئاڭگلو-ساكسون، پەن ئاڭگلو-ساكسون دېسىمۇ، جىق تەنقىد قىلمايدۇ. ئەمما پەنتۈركىزم دېسە، بەك چاتاق بىر گەپ بولدى. بۇ ئەمدى نۇرغۇن ئادەملەرنىڭكى ئىدىيەسىگىمۇ سىڭىپ كەتكەن. شۇنىڭغا پەنتۈركىزم، پەنئىسلامىزم دېگەندىن كېيىن يامان بىر ئىش دەپ كۆرسىتىدۇ. ئوتتۇرا ئاسىيادا ئەمدى 24تىن كېيىن ئاستا-ئاستا تۈرك دېگەن ئۇقۇم يوقىلىشقا باشلايدۇ. يالغۇزلا ئەھمەد يەسەۋىنىڭكى ياشىغان بىر، ئاخىرغىچە ياشىغان بىر رايوننى تۈركىستان دەپ ئاتىغان. يەسى شېھىرى دەيدۇ. بۇ بۇنداق تەرەققىي قىلىۋاتقاندا تۈركىيەدە بىر ئۆزگىرىشمۇ بولدى. تۈركىيە جۇمھۇرىيىتى 1923تە ئېلان قىلدىغۇ، ئەمما مەجلىسى 1921دە قۇرۇلدى. بۇ مەجلىستە ئەبەقىمەن دېگەن غەربتىن كەلگەن بۇ ئۇلۇس كىملىك، يەنى نېيشن دېگەن كىملىكنى ياساپ چىقىش ئۈچۈن ئەبەھازىرمەن دېگەن مەجلىستە، ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە ياشىغان پۈتۈن خەلقنىڭكى ئومۇمىي كىملىكى، يەنى دەۋلەتنىڭ كىملىكى، يەنى ئۇلۇس دېگەن كىملىكى تۈرك بولىدۇ دەپ بەلگىلىگەن. بۇ يەردە ئەمدى تۈركلەر ئاساسىغۇ، ئەمدى تۈرك خەلقى ئاساس. ئەمما يېنىدا ئەرمېنىيلەر بار، كۈردلەر بار، يەھۇدىيلار بار دېگەندەك. ئەمما بۇلارنىڭكى ئومۇمىي كىملىك تۈرك بولدى. بۇ ئۇلۇستىكى تۈرك ئەمدى. يەنى نېيشندىكى تۈرك. بۇ ئېتنىك ئاڭلامدىكى تۈرك، مانادىكى تۈرك ئەمەس ئەمدى. بۇ ئىسىم ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، ئەمدى تۈرك دېگەن ئۇلۇس كىملىك ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيادىكى خەلقلەر، خەلق ئەمدى بۇ تۈرك دېگەن ئۇقۇمنى ئۆزىدىن ئەمەس، يالغۇزلا مۇشۇ تۈركىيەلىكلەر بولدى دەپ كۆردى ئەمدى. شۇنىڭغا بۇ تۈرك دېگەن ئۇقۇم تۈركىيەلىكلەرگە ئائىت بولۇپ، باشقا ئاتا-بوۋىسى بىر يەردىن كەلگەن، بىر مەنبەدىن كەلگەنلەر ئەمدى ئۆز ئالدىغا ھەممىسى قەبىلە ئىسىمنى ئۇلۇس كىملىك قىلىۋېلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئايرىمچىلىقلار بولۇپ، بىر-بىرسى بىلەن ئۇقۇشماسلىق بولۇپ كەتتى. مىسالغا، تۈركىيەدە بىز تۈرك دېسەك، ئەڭ ئازدا ئۈچ مانا بار. بىرسى مۇشۇ ھازىرقى دېگەن تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى ئۇلۇس دەۋلىتىنىڭكى كىملىكى تۈرك. بىرسى تۈركىيە خەلقىنىڭكى نوپۇسىنىڭكى ئاساسىي قىسمى ئېتنىك تۈرك. بۇمۇ ئىككىنچى بىر تۈرك. ئۈچىنچىسى بولسا تۈركىيەنىڭ سىرتىدىكى تۈركلەر، ئەمدى سىبىرىيەدىكى مۇشۇ ياقۇتلاردىن، شەرقىي تۈركىستاندىن مۇشۇ ئوتتۇرا ئاسىياغىچە، ئازەربەيجاندىن مۇشۇ بالقانغىچە بولغان تۈرك خەلقى ئۈچۈن دېيىلگەن بىر تۈرك. شۇنىڭغا بۇ تۈركىيەدە تۈرك دېگەن ۋاقتىدا كۆپىنچىمىز مۇشۇ ئەۋەقە دېگەن ئۇلۇس كىملىكتىكى تۈرك دەپ كۆرىمىز. ھەمدە ئۇنىڭغا باغلاپ تۇرۇپمۇ، خۇددى تۈركىيەنىڭكى نوپۇسىنىڭكى 100%ىمۇ مۇشۇ تۈرك دەپ كۆرىمىز. ئەسلىدە بۇلار ئايرى-ئايرى بىر ئۇقۇم ئەمدى. بولۇپمۇ ئىلمىي ساھەلەردە بۇنىڭكى ئايرىمىنى قىلىشنىڭكى بىر ئەھمىيىتى بار. بەلكى نورمال ھاياتتا بەلكى بۇنىڭ بىر ئەھمىيىتى بولمىسىمۇ، بۇ ئۇقۇملار بىر ئالمىشىش ۋە قالايمىقانلىشىشنىڭكى بىر ئەھۋالى پەيدا بولدى مۇشۇ شەرتتە. مىسالغا دەيلى، ئوسمانلى ۋاقتىدا ئوسمانلى ھاكىمىيىتى ياكى ئۇ سۇلالە، ئۇ ئائىلە ئۆزىنى تۈرك دەپ ئاتىمايدۇ ئەمدى. ئۇلار ئەمدى ئۆزىنى ئوغۇز دەپ كۆرىدۇ ئەمدى. چۈنكى ئەگەردە ئۆزىنى تۈرك دەپ ئايرى كۆرۈۋالسا، ئۇ ۋاقتىدا بۇنداق كەڭ ئۈچ قىتئەنى باشقۇرىدىغان بىر ھاكىمىيەت ھېلىقى بىر مىللەتچىلىك قىلىپ كەتكەندىن كېيىن، قالغان مىللەتلەرنى باشقۇرۇشتا قىيىن بولىدۇ. چۈنكى سەن مىللەتچىلىكنى كۈچلەندۈرسەڭ، خەقلەرمۇ، قارشىڭدىكىمۇ رەقىبمۇ كۈچلەندۈردى. شۇنداق بولسىمۇ، غەرب ئەسەرلەردە ساپ مۇشۇ ئوسمانلىنى ھېلىقى ئوسمانلى تۈرك دەيدۇ. ئوتومان تۈرك دەپ ئاتايدۇ ئەمدى. مىسالغا، 15-ئەسىردىن كېيىن، بولۇپمۇ ئىستانبۇلنىڭكى پەتھىدىن كېيىنلا غەربتە مۇنداق بىر ئۇقۇممۇ پەيدا بولدى. تۈركوفوبىيە دەيدۇ. يەنى تۈركلەردىن قورقۇش، تۈرك قورقۇنچ دېگەندەك ئۇقۇمغا بەرگەن ئىسىملەرمۇ جىق يېزىلدى. ئەسلىدە غەربلىكلەر مۇشۇ تۈركىيە، ئوسمانلى دەۋلىتىنى مۇشۇ نېمە، تۈرك دەپ ئاتايدۇ ئەمدى. ھەتتا بىرىنچى مۇشۇ خاچلى سەپەر دەيمىزما، غەربنىڭكى ياۋروپادىكى دىنىي ئۇرۇش ۋاقتىدىمۇ، يەنى 11-ئەسىرلەردىمۇ مۇشۇ ئانادولۇنى، ئاناتولىيانىمۇ تۈركىيە دەپ ئاتايدۇ ئەمدى غەربتە. شۇنداق ئاتىسىمۇ ئوسمانلىلار ئۆزىنى تۈرك دېمىگەن. كىملەرنى تۈرك دەيدۇ دېسە، ئوتتۇرا ئاسىيادىن كەلگەنلەرنى تۈرك دەيدۇ، مىسالغا. ئاتاقلىق بۇ ماتېماتىكچى ئالى قۇشچۇ بار. ئوتتۇرا ئاسىيادىن ئوسمانلىغا كېلىدۇ، بۇ تۈركلەر كەلدى دەيدۇ. ئەمدى ئەبەي مەن دېگەندەك، 1922-24تىكى جەرياندىن كېيىن تۈركىيەدىن ئوتتۇرا ئاسىياگە بىرسى كېلىپ قالسا، تۈرك كەلدى دەپ ئاتايدۇ. تەتۈر بولۇپ قالىدۇ. ھەتتا مۇشۇ تۈركىيەنىڭ ئاتاقلىق سولچى بىر شائىر بار. نازىم ھېكمەت دەيدىغان. تۈركىيەدە تۇرالمىغاچقا، موسكۋاغا كېتىدۇ ئەمدى. ئەمدى موسكۋادا تۇرغان جەرياندا باشقا قېرىنداشلارنىمۇ بىر يوقلاپ باراي دەپ، مىسالغا ئۆزبېكىستانغا بارىدۇ، ئازەربەيجانغا بارىدۇ. بارسا، بۇ تۈرك شائىرى كەلدى دەپ، ئۇنى تۈرك دەپ كۆرگەن. شۇنىڭغا بۇ تۈرك ئۇقۇم تارىخ بويىچە ناھايىتى مۇرەككەپ، ناھايىتى بىر قالايمىقانچىلىق ياراتقان بولدى. ھازىرمۇ بۇ قالايمىقانچىلىقلار تۈركىيەدىمۇ كۆرۈندى. مىسالغا، تۈركىيەدە بەزى ھاۋا يوللىرىنىڭ ئىسمىنى مۇنداق ئاتايدۇ: تۈرك قازاق ھاۋا يوللىرى. خۇددى قازاقلار تۈرك ئەمەس، تۈركىيەدىكىلەر تۈركتەك بولۇپ قالغاندەك. ئەسلىدە تۈركىيە قازاقىستان ھاۋا يوللىرى دېيىش لازىم. مىسال، قازاقىستاندا ئەھمەد يەسەۋى ئۇنىۋېرسىتېتى بار. ئەسلى ئىسمى ئەمدى تۈركىيە قازاقىستان ئورتاق ئۇنىۋېرسىتېتى. ئەمما ئېغىز تىلدا ئەمدى تۈرك قازاق ئۇنىۋېرسىتېتى دەپ ئاتايدۇ. ئوخشاش قىرغىزىستاندا ماناس ئۇنىۋېرسىتېتىمۇ بار، ئۇنىمۇ تۈرك قىرغىز ئۇنىۋېرسىتېتى دەپ ئاتايدۇ. جىق ئادەم بۇ ئۇقۇمنى ئالماشتۇرۇپ ياكى قالايمىقان ئىشلەتكەچكە، بەزى بۇ كۈندىلىك ياشامدا ياكى سىياسىي ياشامدا بۇ قالايمىقانچىلىق داۋام بولۇۋاتىدۇ. خىتايمۇ بۇ ئۇقۇمنى ياخشى بىلمىگەچكە، ئۇمۇ قالايمىقان ئىشلىتىدۇ. مىسالغا، بىر ۋاقىتلاردا خىتاي ھەيئىتى تۈركىيە زىيارەت قىلىدۇ، جۇمھۇر رەئىس ئۇلارنى قوبۇل قىلىدۇ. جۇمھۇر رەئىس ئەردوغان دەيدۇ، بۇ شەرقىي تۈركىستانلىقلار بىزنىڭ قېرىندىشىمىز، ھەم ماۋۇ ئېتنىك جەھەتتىن، ھەم دىنىي جەھەتتىن بۇ قېرىنداش دېسە، خىتاي ھەيئىتىنىڭكى باشلىقى دەيدۇ، سەن تارىخنى ياخشى بىلمەيدىكەنسەن، بىراز تارىخ ئوقۇش لازىم. تۈركىيەدىكىلەر ۋە ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا بىر ئالاقە يوق. ھەتتا مۇشۇ كۆكتۈركلەر ئۇيغۇرلارنى بەك بوزەك قىلغان. ئاخىرى ئۇيغۇرلار چىدىماي كۆكتۈرك دەۋلىتىنىمۇ يىقىتىۋەتكەن. شۇنىڭغا بۇلار قېرىنداش ئەمەس دەپ. ئەمما خىتاي تارىخىدىكى ئۇ سۇلالىلەر بىر-بىرىنى يوقىتىۋەتكەن ئەھۋاللارنى بىلمەيۋاتىدۇ ئەمدى. خىتايدا بىر ئىسيان چىققان ۋاقتىدا تارىختا، يەنى 1 مىليوندىن كۆپ ئادەم ئۆلىدۇ. مىسال، تاڭ سۇلالىسىدىكى ئەنلۇشەن ئىسيانىدا ۋاقتىدا، يەنى 15 مىليون ئىنسان ئۆلدى يادا يوقاپ كەتتى. يەنى بۇنداق دەھشەت ۋە ۋەھشىي ئەھۋاللاردا خىتاي يەنە بىر پۈتۈن، بۇلار ئايرى ئەمەس دېمەيدۇ ئەمدى. ئەمما كۆكتۈرك ئۇيغۇرلارنىڭ ئارىسىدىكى جېدەلنى بانا قىلىپ تۇرۇپ، بۇلارنى ئايرى مىللەت دەپ ھۆكۈم بېرەلەيدۇ-دە. يەنى يىغىپ كەلگەن چاغدا ھازىر مۇشۇ تۈرك دېگەن ئۇقۇم ئەمدى ناھايىتى مۇشۇنداق قالايمىقان ئىشلىتىلىۋاتىدۇ ئەمدى ھازىرچە. مەلۇم بۇ كۆكتۈركلەر دۆلىتىدە كۆكتۈركلەر ئىسمىنى كېيىن بېرىلگەن ئىسىم دېدىڭىز. ئەمما بۇ ھېلىقى 8-ئەسىردە بۇ ئورخۇن، موڭغۇلىيە تەرەپتە تىكىلگەن مەڭگۈ تاشلار بار. كۆكتېگىن، بىلگە قاغان، تونياقۇلۇق دېگەن مەڭگۈ تاشلار. ئاشۇ مەڭگۈ تاشلاردا تۈرك ئىسمى بىر 76 قېتىمدەك ئۇچرايدۇ، مېنىڭ بىلىشىمچە. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى قاغانلار ئۆزىنى تۈرك قاغانلىرى دەپ ئاتايدۇ ئەمدى. ئەگەر ئەھۋال مۇشۇنداق بولغانىكەن، ئۇ كۆكتۈركلەردىكى كۆك تۈرك ئىسمى ئۆزى بەرگەن ئىسىم بولامدۇ ياكى ئۇ قانداق چۈشىنىش كېرەك بۇنى؟ ئەسلىندە كۆكتۈرك دېگەن مۇشۇ سۆز نېمىدە، ھازىر سىز دېگەن مەڭگۈتاشتا بار. ئۇ يەردىكى كۆكتۈرك ئەمدى ئالىي، ئېسىل، ئىگە دېگەن مانادا ئەمدى. بىر سۈپەت ئەمدى. كېيىنكى تارىخچىلار، بولۇپمۇ گېرمان تارىخچىلار ئاشۇ تارىختىكى كۆكتۈركنى، يەنى تارىختا دەۋلەت قۇرغان ئۇ ھاكىمىيەتنى كۆكتۈرك دەپ، ئۇنىڭدىن كېيىن قالغان تۈرك تىلىدا گەپ قىلىۋاتقان قەبىلىلەرنى تۈركلەر دەپ مۇنداق ئايرىغان ئەمدى. بەزىلىرى بۇنىمۇ بىلمەي، يەنى كېيىنكى ئادەملەرنىڭ ياسالغان بىر كەلىمە بولغانلىقىنى بىلمەي، ماۋۇ كۆكتۈرك دېگەن ئىسىمنى. كۆكتۈرك بولسا، چوقۇم بۇنىڭ ئاق تۈركمۇ بولۇشى لازىم. چۈنكى قەدىمىي تۈركلەرنىڭكى چۈشەنچىسىندە، مىسالغا، يۈن بارغۇ، شەرق يۆنىلىش تەرەپلەرنى ھازىرقى دېگەن شەرقىي، غەربىي، جەنۇبىي، شىمالىي دەپ ئاتىمايدۇ. بۇ كېيىنكى پەيدا بولغان بىر ئۇقۇم. بۇرۇن مۇشۇ شەرق تەرەپنى ئىلەرى دەيدۇ. ئىلەرى. ماۋۇ غەرب تەرەپنى بېرى دەيدۇ. ئۆتكەندىن بېرى دەيدىغۇ. ئۆتمۈشتىن بېرى دېگەن بېرى. ماۋۇ جەنۇبنى ئۆن دەيدۇ، ئالدى دېگەن گەپ. يۈزنىڭكى ئالدى. شىمال تەرەپنى ئارقا دەيدۇ. ئارقا. مۇنداق ئاتاتتى. شۇنىڭغا بۇ كۆكتۈركلەر ئەگەردە شەرقتە بولغان بولسا، بۇ غەربىي كۆكتۈركلەر ئاق تۈرك بولۇشى لازىم دەپ ئىزدەپ تاپالماي، ئاق تۈرك دېگەن گەپمۇ يوق چۈنكى. ئاخىرى دەيدۇ، بۇ موڭغۇلچىدا ئاقنى مۇشۇ چاغان دەيدۇ. شۇنىڭغا بۇ غەربىي تۈركلەرنى چاغان تۈركلەر دەپ ئاتىساق دەيدۇ. يەنى بۇ تالاش تارتىش تۈركىيەدىمۇ ياشىنىۋاتىدۇ. يەنى ياسالغان بىر سۈنئىي بىر سۆزنى، تارىختا بولمىغان بىر سۆزنى يېڭىدىن ياساشقا تىرىشىۋاتىدۇ ئەمدى. بۇ تېخىمۇ بىر قالايمىقانچىلىق چىقىرىدۇ ئەمدى. خىتايلار بۇ تۈركىيەدىكى تۈرك خەلقىنى نورمالدا مۇشۇ ھازىرقى دېگەن غەربىي كۆكتۈركلەردىن كېلىدۇ دەيدۇ. ئەسلىندە ئۇنداق ئەمەس. ئەسلىندە بۇ تۈركىيەدىكى تۈرك خەلقى باشتا سەلچۇقلۇ ئىمپېرىيەسىدىن كېلىدۇ. سەلچۇقلۇ ئىمپېرىيەسى پارچىلىنىپ كەتكەندىن كېيىن ئانادولۇ سەلچۇقلۇقلار بار. ئۇ ئاناتولىيە سەلچۇقلۇقلارنىڭ ئارىسىدا بىر كىچىك بىر قەبىلە بار. بۇ قەبىلە بولسا كايى دەيدۇ. كايى قەبىلە. ئوسمانلى ئائىلىسى مۇشۇ كايى. بۇ تۈركىيەنىڭكى شىمال تەرەپلەردە ئەمدى قىپچاق تۈركلەرمۇ ياشايدۇ-دە ئەمدى. تۈرك خەلقىمۇ ياشايدۇ. ئۇلارمۇ ئانچە-مۇنچە قېتىلدى بۇ تۈركىيەگە. شۇنىڭغا كۆكتۈرككە باغلىماق خىتاينىڭكى تەتقىقاتچىلىرىنىڭكى بۇنداق باغلىماق ۋە خىتاينىڭكى مۇشۇ باش مىنىستىردىن مۇشۇ بۇرۇنقى جاڭ زېمىنغىچە ئەمدى دۆلەتنىڭكى ئەڭ چوڭ بېشى. ئۇلارمۇ مۇشۇ ھازىر مەن دېگەندەك چۈشەندۈردى. ئەسلىدە بۇ تارىخنى ياخشى بىلمىگەنلىكىنى كۆرسىتىدۇ. نەتىجىدە كۆكتۈرك دۆلىتى يىقىلدى ۋە تۈگىدى. خىتاي مەنبەلەرگە قارىغاندا، كۆكتۈركلەرنىڭكى كۆپىنچىسى ئۇيغۇر ھاكىمىيەتكە كىرىپ كەتكەن ۋە ئېرىپ كەتكەن. مىسالغا، مۇشۇ 980لەردىن كېيىن مۇشۇ سۇڭ سۇلالىسىدىن ماۋۇ ئىدىقۇت ئۇيغۇرلارغا كەلگەن بىر ئەلچى بار. ۋاڭ يەندۇ دەيدىغان. ئۇ ئەلچىنىڭ يازغان بۇ خاتىرىسىندىمۇ مۇشۇ ئىدىقۇت ئۇيغۇرلارغا باغلانغان كۆكتۈركلەر، كۆكتۈرك قەبىلىلەرمۇ بار. شۇنداق يازغان. تېخى يوقالمىغان-دە ئەمدى. 10-ئەسىرگىچە بۇ كۆكتۈرك قەبىلىسى بار. ئەمما ھاكىمىيىتى يوق. ھاكىمىيەت ئالماشتى. ئەمما ھاكىمىيەت ئالماشسىمۇ، يەنە ئۆزىنىڭكى ھېلىقى ئۈست كىملىكنى يەنە تۈرك دەپ ئاتىغانلىقىنى ئەبەي دەپ ئۆتتۈم ئەمدى. بولۇپمۇ قاراخانلىقلار ئەڭ كۆپ مۇشۇنداق ئىشلەتكەن. ھەتتا سەلچۇقلۇلارمۇ ئوغۇز، يەنى بەزى تەتقىقاتچىلارنىڭكى قارىشىدا، يەنى ئەرەب مەنبەلەرگە تايىنىپ تۇرۇپ يازغانغا قارىغاندا، مۇشۇ سەلچۇقلۇقلار توققۇز ئوغۇزلاردىن، يەنى ئۇيغۇرلار بىلەن بىر تۇتاش بولغان ئۇ ھاكىمىيەتنىڭكى بىر تەركىبى. بۇلار ھېلىقى ماۋۇ ئارال كۆلىنىڭكى ئەتراپىدا ياشايدىغان. كېيىن ئۇنىڭدىن كېيىن جەنۇبقا چۈشۈپ، بۇ خوراسان ھاكىمىيىتىگە كىردى. بۇلار ئەمدى مۇسۇلمان. ئەمدى بۇ ھاكىمىيەتنىڭكى زېمىنىغا كىرىش ئۈچۈن كاپىرلارنى قوبۇل قىلمايدۇ. شۇنىڭغا سەلچۇقلۇقلار ئىسلامىيەتنى قوبۇل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن قايتىپ، مۇشۇ كاسپىي دېڭىزدىن ئارال كۆلگىچە بولغان رايوندىكى مۇشۇ ئوغۇزلارنى بىردىن-بىردىن بۇلارنى مۇسۇلمان قىلىدۇ. ھەر بىر مۇسۇلمان قىلغان قەبىلىنىڭكى ئىسمىنى تۈركمەن دەپ ئاتايدۇ. شۇنىڭ بىلەن ئوغۇزلارنىڭكى مۇسۇلمان بولۇشى بىلەن تۈركمەن ئىسمىنىمۇ ئالغان بولىدۇ. يەنى تۈركىيەگە كەلگەن تۈركلەر ئاساسەن مۇشۇ تۈركمەنلەردىن، مۇشۇ ئوغۇزلاردىن. بۇ كۆكتۈركلەر بىلەن ئالاقىسى يوق. خىتاينىڭكى مانچۇر ئىمپېرىيەنىڭ ئاخىرقى ۋاقتىدا بۇلار بىر ئىسلاھاتنى ئېلىپ بارغان. يەنى ۋۇشۈ بيەنخۇا دەيدۇ خىتايلار. بۇنىڭ بايراقدارى كىم ئۇ دېگەندە، كاڭ يوۋېي دېگەن بىر ئالىم ئەمدى خىتاينىڭ. بۇ ئالىم ئىسلاھاتنى ئېلىپ بارغان چاغدا بەزى خاتالار بولسۇن، مەيلى پادىشاھنىڭ ئانىسى بولغان سىشى بولسۇن، بۇلار كاڭ يوۋېي بەزى خاتالارنى قىلدى، سىشى بولسا بۇنى توساقلىق قىلدى ۋە قىلالمىدى. ئەكسىچە بۇ ئىسلاھاتچىلارنى تۇتۇشقا باشلىدى. شۇنىڭ بىلەن بۇلار قاچتى، كاڭ يوۋېيمۇ قاچىدۇ. كاڭ يوۋېي 1908دە، 6-ئايدا ئىستانبۇلغا كېلىدۇ. ماۋۇ رومانىيەدىن. كەلگەن ۋاقتىدا مۇشۇ تۈركىيەدە ئوسمانلى دەۋلىتى ۋاقتى، ئوسمانلى پادىشاھىنىڭكى ئىككىنچى مەشرۇتىيەت دەۋرىكەن، مەشرۇتىيەت دېگىنى ئەمدى پادىشاھلىق دەۋلەت، يەنى ھازىرقى ئەنگلىيەگە ئوخشايدىغان مەجلىسى بار، پادىشاھسى بار، ھۆكۈمەت مەجلىستىن چىقىدۇ دېگەندەك، بۇنداق بىر تۈزۈمنى ئىككىنچى قېتىم ئېلان قىلىش ۋاقتىكەن. بۇ كېلىپ، تۈركىيەدە بىرەر ئاي تۇرۇپ، بولۇپمۇ ئىستانبۇلدا، ئاساسەن ئىستانبۇلدا تۇرۇپ قايتىدۇ. قايتقاندىن كېيىن بىر خاتىرە يازىدۇ. بۇ خاتىرەنى تۇجۈە يۇجى دەپ يازىدۇ. يەنى كۆكتۈرك خاتىرەنامىسى دەپ. نېمە ئۈچۈن بۇنداق بولۇپ قالدى دېگەندە، كاڭ يوۋېيمۇ مۇشۇ ئوسمانلى دەۋلىتىنىڭ خەلقىنى، ئاساس خەلقىنى ۋە يا بۇ سۇلالە ئائىلىسىنى مۇشۇ كۆكتۈركتىن كەلگەن دەپ كۆردى. بۇنىڭ نۇرغۇن، خىتايغا نېمە ئۈچۈن بۇنداق بىر ئۇقۇم كىرىپ قالدى دېگەندە، بەزى مەنبەلەر بار. مىسالغا، 1890لاردا مۇشۇ رۇسىيەگە ئەۋەتكەن بىر، خىتاي مانچۇر ئىمپېرىيەسىنى ئەۋەتكەن بىر ئەلچى بار، خۇڭجۈن دەيدۇ. ئۇ موڭغۇل تارىخچىسى ئوخشاش. يەنى ياخشى بىر تارىخچى. ئۇ بىر كۈنى مۇشۇ رۇس پادىشاھسىنىڭكى بىر زىياپىتىندە ئوسمانلىنىڭكى باش ئەلچىسى بىلەن كۆرۈشۈپ قېلىپ، ئەشەدە سۆھبەت قىلىدىكەن. سۆھبەت قىلىپ، شۇنىڭ بىلەن ئوسمانلىنىڭكى كېلىپ چىقىشى قانداق، ئۇ بۇ دېسە، سەن بىلمەمسەن، بۇ ئوسمانلى تۈرك بولىدۇ. تۈرك دېگەن بۇ خەلق ئاشۇ خىتاي مەنبەدىمۇ بارغۇ دېگەندىن كېيىن، خۇڭجۈن مۇنداق ئويلاپتۇ-دە، ھە، راست، خىتاي مەنبەدە تۇجۈە دېگەن گەپ بار. ئوسمانلىلار شۇ تۇجۈەدىن كەپتۇ-دە، دەپ چۈشىنىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن تەتقىقاتلىرىدىمۇ ئاشۇنداق يازدى ئەمدى. يەنە بىر مىسالنى دەيلى، ماۋۇ مۇشۇ نېمە، كاڭ يوۋېي بىلەنمۇ مۇناسىۋەتلىك. بۇ چەت ئەللىك، بولۇپمۇ ياۋروپالىق بۇ دىنىي ئادەملەر خىتايدا خىرىستىياننى يايىمىز دەپ كېلىدۇ ئەمدى بۇلار. كەلگەن ۋاقتىدا شۇنداقلا ياۋروپانىڭ تارىخى، مەدەنىيىتى، بىلىمى، ماتېماتىكا، خىمىيە دېگەن ئىلىملەرنىمۇ خىتايدا تونۇشتۇرۇشقا باشلايدۇ، خىتايچە يازىدۇ. مىسالغا، 19-ئەسىردىكى ياۋروپا تارىخى دەپ بىر كىتاب بار. بۇ كىتابنى خىتايچىغا تەرجىمە قىلغان چاغدا، ئوسمانلى دەۋلىتى بۇلارنىڭكى مەنبەسى، كېلىپ چىقىشى تۈركلەردىن كېلىدۇ دەپ يازىدۇ. غەربلىكلەرنى ئىشلەتكەن تۈرك، ئەبەي مەن دېگەندەك، تۈركلەر دېگەن مەنادا ئىشلىتىدۇ. تۈركىس دەپ ئىشلىتىدۇ. ئەمما بۇنى خىتايچىغا تەرجىمە قىلغان چاغدا بۇنى تۇجۈە دەپ تەرجىمە قىلىپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئوسمانلى مۇشۇ تۇجۈەكەن دەپ خىتايدا مۇشۇنداق بىر كۆز قاراش بولغان. ھازىرغىچە تېخى ئۆزگەرتكىنى يوق. ئەسلىدە بىر گەپنىمۇ قىستۇرۇپ قوياي، بۇ سىڭگۇسالىك. سىڭگۇسالىك بۇ نېمىنىڭكى، ئىدىقۇت ئۇيغۇر دەۋلىتىنىڭكى بىر ئالىمى ئەمدى. ئۇ نۇرغۇن ئەسەرلەرنى يازغان ۋە تەرجىمە قىلغان. مىسالىغا، ئالتۇن يارۇق ھەممىمىزنىڭ بىلىدىغان. شۈەنزاڭنىڭكى، راھىب شۈەنزاڭنىڭكى بىيوگرافىيىسىنىمۇ ئۇيغۇرچىغا تەرجىمە قىلغان. بۇ تەرجىمىگە تايىنىپ تۇرۇپ، نۇرغۇن ئادەملەر دوكتورا بولدى، پروفېسسور بولدى. مۇشۇنداق بىر چوڭ ئەسەر ئەمدى. تەرجىمە قىلغان چاغدا بۇ شۈەنزاڭنىڭ يازغان شۇڭنۇ دېگەن بىر سۆز بار. شۇڭنۇنى ئەمدى بۇ سىڭگۇسالىك توتۇن تەرجىمە قىلغان چاغدا چارۇجى تۈركلەر دەپ تەرجىمە قىلىدۇ. يەنى ئۇ سىڭگۇسالىمۇ، ھونلارنىمۇ تۈرك دەپ بىلىدۇ ئەمدى. مۇشۇ كۆكتۈركلەر دەۋلەت قۇرۇپ، مۇشۇ ئومۇمىي ئوخشاش تىلدا، ئوخشاش دىندا، ئوخشاش مەدەنىيەت كۈلتۈردە بولغان ئادەملەرنى تۈرك دەپ ئاتىغان بولسا، كۆكتۈركلەردىن ئەۋۋەل، 552دىن ئەۋۋەل ئومۇمىي تۈرك خەلقىنىڭكى ئىسمى نېمە، كىملىك ئىسمى ھونلاردۇر. ھون. ھون بۇ نۇرغۇن يەرلەردىن كۆرەلەيمىز بۇنى. مىسالىغا، مۇشۇ تۈرك تىلىدا ئەۋەتمەن دېگەن ئوخشاش كىملىكنى توشۇغانلار، بۇلارنىڭكى مەنبەسىنى يازغاندا، خىتاي مەنبەگە قارايمىزغۇ، يازغان ۋاقتىدا ھەممىسىنى ھونلارغا باغلايدۇ. ھونلاردىن كەلگەن دەپ. مىسالىغا، ئۇيغۇرلارنىڭكى ئاتا-بوۋىسى بولغان بۇ خىتايچىدا گاۋچۇ دەيدىغان ۋە چىلې دېگەن بۇ بىر فېدېراتسىيە، بىر سىياسىي بىر قۇرۇلما بۇ. ئۇيغۇرلار مۇشۇ گاۋچۇنىڭ يا چىلېنىڭ ئىچىدىكى بىر قەبىلىسى. ئومۇمىيسى ئەمەس. بۇ يەردە بىر رىۋايەت بار. مۇشۇ گاۋچۇلارنىڭكى كېلىپ چىقىشىنى مۇنداق باغلايدۇ. ھون ھۆكۈمدارىنىڭ ئىككى ناھايىتى چىرايلىق قىزى باركەن. بۇ ئىككى قىزنى ئىنسانلار بىلەن توي قىلغىلى بولمايدىكەن، تەڭرى بىلەن توي قىلىشقا. شۇنىڭغا يۇقىرى مۇنداق ھېلىقى بىر تۆپە ياساپ، ئېگىز بىر تۆپە ياساپ، قىزلارنى ھەر يەرگە قويۇپ قويىدۇ. تەڭرى ئالسۇن، تەڭرى ئېلىپ كەتسۇن. ئەمما كۈنلەر ئۆتەيدۇ، ئايلار ئۆتەيدۇ، يىل ئۆتەپ كېتىدۇ. تەڭرى كېلىپ ئالغىنى يوق. بىر كۈن ئۇنىڭدىن كېيىن چىشى بۆرە كېلىپ قىزلارغا دەيدۇ ئەمدى. بۇ ساقلىساڭلار بەك ساقلايسىلەر. چۈشۈڭلار، مېنىڭ بىلەن توي قىلىڭلار دەپ. ئەمما بۇ ھەدىسىنىڭ ئىككىسى ئۇرۇش جېدەل بولۇپ كېتىدۇ. چۈنكى دادىمىز تەڭرى بىلەن توي قىلغۇزىدۇ دەپ ھەدىسى ئانداق دېسە، سىڭلىسى دەيدۇ، قارىمامسەن ئاۋۇ بۆرىنى؟ ئادەمدەك گەپ قىلىۋاتىدۇ. بۇ يەردە بىر كارامەت بار بۇ يەردە. سەن قالىۋەر، مەن كېتىمەن دەپ كېتىپ، شۇ بۆرە بىلەن توي قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ گاۋچۇ، چىلې دېگەن مۇشۇ قەبىلە پەيدا بولىدۇ دەپ كېلىپ، گاۋچۇلار ھونلارنىڭكى جىيەنى سويۇندان كېلىدۇ دەپ ئاتايدۇ. مىسالغا، خىتاي مەنبەلەردە، بولۇپمۇ بىز كۆرگەن ماۋۇ نېمە، ئىككى تاڭ سۇلالىسى تارىخى ئەمەس، قالغان مەنبەلەرگە قارايدىغان بولساق، كۆكتۈركلەرنى، ئۇيغۇرلارنى بەزى يەرلەردە ھونلار دەپ ئاتايدۇ. ھون دەپ ئاتايدۇ. مىسالغا، مازار يېزىقلار بارغۇ، مازارنىڭ ئىچىگە سېلىپ قويىدىغان بەزى تاش يېزىقلار بار. ئۇ يەردىمۇ كۆپىنچە مۇشۇ ھونلار دەپ ئاتىغان. يەنى ئومۇمىي تۈرك خەلقىنىڭكى ئۈست كىملىكى كۆكتۈركلەردىن ئەۋۋەل ھونلاردۇر. كۆكتۈركلەردىن كېيىن تۈركلەر بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىسلام دۇنياسى بىلەن پۈتۈن غەرب دۇنياسىغا يېيىلدى ئەمدى تۈرك دېگەن ئۇقۇم. شۇنىڭغا بۇ ئومۇمىي تۈرك خەلقىنىڭكى يۇقىرى ئۈست بىر كىملىك ئەمدى بۇ تۈرك بولۇپ كېلىپ كەلدى. ئەمما ئەۋۋەل مەن دېگەندەك، كېيىنكى مۇشۇ 100 يىلنىڭ ئىچىدىمۇ جىق ئۆزگىرىشلەر بولدى. شۇنىڭغا غەربلىكلەر، تۈركىيە بۇنى توغرا دەپ ئىشلىتىدۇ ئەمدى. ئەمما رۇسلار ئومۇمىي تۈركلەرنىڭكى كىملىكىنى تۈرك دېمىسۇن دەپ، تۈركىي دەپ، فارسچە ئالاھىدىلىكىدىن پايدىلىنىپ، تۈركىي دېگەن، بۇمۇ بىزگە كىرگەن. يەنى تۈركلەرگە ئوخشايدىغان مىللەتلەر، يەنى كۆكتۈركلەرگە ئوخشايدىغان مىللەتلەر دېمەكچى. ئەسلىدە، ئەۋۋەل مەن دېگەندەك، ئۇيغۇرلارمۇ ئۆزىمۇ تۈرك دېگەن ئۈست كىملىكنى ئىشلەتكەن. ۋە پۈتۈن تۈرك خەلقىنىڭ ئارىسىدا ئۇيغۇرلار ئەڭ كۆپ تۈرك دېگەن بۇ ئۇقۇمنى، بۇ كىملىكنى جىق ئىشلەتكەن. بىز ئورتا چاغدىكى ئۇيغۇرچە مەنبەلەرگە قارايدىغان بولساق، مۇشۇ تۈرك دېگەن ئىسىمنى بەك جىق ئىشلىتىدۇ. قاراخانلىلاردا ئەمدى باشتىن ئاخىرغىچە تۈرك ئەمدى. ئۆزىنىڭكى سۇلالىسىنىمۇ ئورخۇن تەرەپكە باغلىماي، مۇشۇ ئىراندىكى شاھنامە دېگەن ئەسەردىكى ھېكايىدىن ئالىدۇ. مىسالغا، ئالپەر تۇڭگا دېگەن ئافراسىياب بىر قەھرىمان بار، بۇ تۇراننىڭكى قەھرىمانى. ئىراننىڭمۇ بىر قەھرىمانى بار. ئىران-تۇران ئۇرۇشى مۇشۇ داۋاملىق بولغان. ئەمما بۇ ئافراسىياب، ئالپەر تۇڭگا بۇنى يافەسكە، پەيغەمبەر بولغان يافەسكە باغلايدۇ. يافەسنىڭ تۆت بالىسى بار، بىر بالىسىنىڭ ئىسمى تۈرك. ۋە بۇ ئافراسىياب ئائىلىسى ئاشۇ تۈرك ئائىلىسىدىن كېلىدۇ. قاراخانلىلار مۇشۇ ئافراسىياب ئالپەتۇملارنىڭ سۇلالىسىدىن كېلىدۇ، دەپ مۇنداق تونۇيدۇ. شۇنىڭغا دىۋان لۇغات تۈركنىڭكى ئۆتەكەن، يەنى ئومۇمىي تۈرك خەلقىنىڭ سىياسىي مەركىزى بولغان ئۆتەكەن ماددىسىغا قارىساڭلار، تاتارلارنىڭ ياشايدىغان بىر يەر دەپ كۆرسەتكەن. يەنى ئۇنىڭكى ئەھمىيىتىنىمۇ كۆرسەتمىگەندە. ھەمدە ئورخۇن يېزىقلارنىمۇ، موڭغۇلىستاندىكى تاش يېزىقلارنىمۇ، مەڭگۈ تاش يېزىقلار ھەققىدىمۇ بىر جۈملە، بىر سۆزمۇ يوق مەھمۇد قەشقىرىنىڭكى ئەسىرىندە. شۇنىڭغا بۇ مەھمۇد قەشقىرىنىڭ ئەسىرىندىكى تۈرك دېگەن ماددىگە نەچچە يەردە ئۆتىدۇ. شۇلارنى ھەممىنى يىغىپ قارايدىغان بولساق، مۇشۇ قاراخانلىلارمۇ تۈرك خاقانى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن قالغانلار تۈرك بەگلىرى دەيدۇ. شۇنىڭغا بۇ تارىختا بۇ ئۇقۇم ئىشلەتكەن، ئەمما مودېرن زاماندا، زامانىۋى زاماندا بىراز، دەۋرىندە بىراز ئۆزگىرىش كىرىپ قالغاچقا، خىلمۇ خىل چۈشەندۈرۈش ۋە خىلمۇ خىل ئىپادە قىلىش ئۇسلۇبلىرىمۇ بەك كۆپىيىپ كەتتى. شۇنىڭغا تۈرك دېگەن ۋاقتىدا ناھايىتى قالايمىقان ئىشلەتكەچكە، ئۇنى چۈشىنىۋېلىشمۇ بىراز قىيىن بولۇۋاتىدۇ ھازىر. بۇ دىۋانى، ئۇستىلار دىۋانىدا شۇ تۈرك ماددىسىدا، تۈرك دېگەن ئۇقۇم چۈشەنگەن ۋاقتىدا، تۈركلەر 20 بويدىن تەشكىل تاپىدۇ دەپ ئومۇمىي تۈركنى كۆزدە تۇتقان بولسا، سىز دېگەندەك، تارىماندىمۇ تۈركلەرنى كۆرسەتكەندە، ئەمدى ھېلىقى قەشقەر ۋە ئەتراپىدىكى تۈركچە گەپ قىلىشلارنىڭ ھەممىسى تۈرك. تارىماندىكى تۈرك. ئەمما ئومۇمىي تۈرك دېگەن ۋاقتىمىزدا شۇ ھېلىقى 20 بويدىن تەشكىل تاپقان ئومۇمىي تۈرك دېگەن ئاتالغۇ ئۇچرايدىكەن. مانا ئۇنىڭدىن كېيىن ھېلىقى سىز دېدىڭىز، بۇ ئوسمانلىنى ھازىر، ئوسمانلىنى ھېلىقى ۋە سەلچۇقلارنى ھېلىقى ئوغۇزلاردىن كېلىدۇ دېدىڭىز. بۇ ئوغۇزلار بىلەن بىز تۈركلەرنى مۇناسىپلا دەپ ئويلايمىز ئەمدى. بۇنى قانداق چۈشىنىمىز ئەمدى ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنى؟ ئوغۇزلار بىلەن تۈركلەرنىڭ مۇناسىۋىتىنى قانداق چۈشىنىمىز؟ ئەمدى ئەبەي مەن دېگەندەك، ئوغۇزلارمۇ مۇشۇ تۈركلەر دېگەن مۇشۇ ئۇقۇمنىڭ ئىچىگە كىرىدۇ. ئۇيغۇرلار بولسۇن، باسمىل بولسۇن، قارلۇق بولسۇن، چىگىل، ياما بولسۇن. ھازىر بۇ 20دىن كۆپ قەبىلە بار دېدىغۇ مەھمۇد قەشقىرى. بۇلار ھەممىسى تۈرك. ئەبەي مەن ساھانىمۇ دەپ بەردىم، مۇشۇ كاسپىي دېڭىزدىن مۇشۇ ژاپونىيەگىچە دەپ كۆرسىتىدۇ. مۇقەددىمىسىدە بۇلار ئېنىق يېزىقلىق ئەمدى. شۇنىڭغا بۇ بەزى يەرگە كەلگەن چاغدا ئوغۇز دەپ ئاتىغىلى بولىدۇ، بەزى يەرگە كەلگەن چاغدا تۈرك دەپ ئاتايدۇ ئەمدى. بۇنى ئەمدى ئاساسەن مۇشۇ ئەرەب مەنبەلەردە، بولۇپمۇ مۇشۇ 11-ئەسىردىن 13-ئەسىرگىچە ئەرەب مەنبەلەردە مەيلى ئوغۇز بولسۇن، باسمىل بولسۇن، قارلۇق بولسۇن، ئۇيغۇر بولسۇن، بۇلارنى ھەممىسىنى تۈرك دەپ ئاتايدۇ. بۇ ئاتاش غەربكىمۇ ئۆتەيدۇ. شۇنىڭغا غەربلىكلەر، مىسال، شەرقىي تۈركىستان خەلقىنى مۇسۇلمان تۈرك دەپ يازىدۇ. كېيىن ئاندىن كېيىن ئۇيغۇر كىملىكنى ئالغاندىكى ئاساس مىللەت ئەمدى ئۇيغۇر بولىدۇ. ئەمما بۇ ئوغۇزلارمۇ نەچچە خىلى بار ئەمدى ئوغۇزلارنىڭچۇ. ئوغۇزلار مۇشۇ ئانادولۇغا كەلگەن چاغدا بۇ 24 بويغا ئايرىلىدۇ، 24 قەبىلىگە ئايرىلىدۇ سەلچۇقلۇدىن كېيىن. ۋە نوپۇس جەھەتتە ئوغۇزلار ئەڭ كۆپتۇر. شۇنىڭغا بۇ خىتاي مەنبەلەردىمۇ يازىدۇ. كۆكتۈركلەر مۇشۇ تېلىلارغا تايىنىپ تۇرۇپ كۈچلەنگەن دەيدۇ. ئۇلارنىڭكى بايلىقىغا تايىنىپ تۇرۇپ كۈچلەنگەن دەيدۇ. شۇنىڭغا ئوغۇزلار ھەم مۇشۇ مال جەھەتتىن، يەنى ھايۋان جەھەتتىنمۇ كۆپ ھايۋانلارغا ئىگە، نوپۇس جەھەتتىمۇ، سانى جەھەتتىمۇ كۆپتۇر. قەدىمىي بۇ ئومۇمىي تۈرك دەۋلەتلىرى دەيلى، مەيلى كۆكتۈرك بولسۇن، باسمىل بولسۇن، ئۇيغۇر دەۋلىتى بولسۇن، بۇلارنىڭكى قۇرۇلمىسى ھېلىقى قەبىلەدىن تەشكىل تاپقان بىرلىك بولغان دەۋلەتلەر بۇلار. يەنى فېدېراتسىيە بۇلار. شۇنىڭغا مەركەزدىكى ھاكىمىيەت، يەنى مەركەزدىكى قەبىلە، مىسال، كۆكتۈرك قەبىلە، بۇلار يىغساڭ بەلكى 100 مىڭغا بارمايدۇ. قالغان ئاشۇ بىرەر مىليوننىڭ ھەممىسى باشقا تۈرك خەلقىدۇر. يەنى دېمەكچى بولغىنىم، ھاكىمىيەت بېشىدىكى خاكاننىڭكى ئۆزىنىڭكى قۇرغان دەۋلەتنىڭ ھەربىيسى يوق. بۇ ھەربىيلەر ھەممىسى ئەبەقى دېگەن قالغان قەبىلىلەر، كۆپىنچە ئوغۇزلار. ھەر بىر ئەر ھەربىيدۇر. ھەممىسى جەڭگە چىققان چاغدا پۈتۈن قوراللارنى، زىرھنى، ئاتنى ھەممىسى ئۆزلىرى تەييار قىلىدۇ. دەۋلەتتە مۇنداق بىر مۇنتىزىم بىر ئارمىيە يوق. چۈنكى بۇ ئاۋچىلىق پائالىيەتلەردە بۇ ھايۋانلارنى قانداق ئاۋلاشتا، مىسالغا، ئاسماندا ئۇچۇپ يۈرگەن، يەرلەردە ئۆمىلەپ يۈرگەن، تېز سۈرئەتلى يۈگۈرگەن پۈتۈن مۇشۇ ھايۋانلارنى قانداق ئاۋلاشنى، تېخنىكىلارنى ئۆگەنگەن. بۇ ئۇرۇش، بۇ ئاۋلاش تېخنىكنى جەڭگە ئىشلەتكەن ۋاقتىدا ناھايىتى ئوڭايلىق بولىدۇ بۇلارغا. شۇنىڭغا بۇ خىتاي بىلەن جەڭ قىلغان چاغدا، مىسالغا، مۇشۇنداق رەسمىي جەڭ قىلغان چاغدا ئۇتالايدۇ، ئەمما ئويۇنلاردا بەلكى خىتايلارغا بەلكى ئۇتتۇرىدىغان ئەھۋاللار. يەنى بۇ ئوغۇزلار سانى كۆپ بولغاچقا، ئۇيغۇر دەۋلىتى يىقىلغاندىن كېيىن، ئۇندىن ئەۋۋەلمۇ بىراز ئوغۇزلارمۇ ئايرىلغان. ئۇيغۇر دەۋلىتى 840تا يىقىلغاندىن كېيىن، شۇ ئوتتۇرا ئاسىياگە كۆپلەپ، سانى ناھايىتى كۆپ بولغان ئوغۇزلار ئوتتۇرا ئاسىياگە يەرلەشتى. ۋە مەن دېگەندەك ئاساس يېرى ئەمدى مۇشۇ كاسپىي دېڭىزدىن مۇشۇ ئارال كۆلىگىچە بولغان بۇ رايون. بۇ يەردە يەرلەشتى، سان جەھەتتىمۇ بۇلار كۆپ. شۇنىڭ كىم ئوغۇزلارغا ھاكىم بولسا، شۇ دەۋلەت قۇرالايدۇ ئەمدى. ماۋۇ ئۇيغۇر خاقانى ئۈچۈن يېزىلغان مەڭگۈ تاشتىمۇ بار. مەن كۆكتۈرك دەۋلىتىگە قارشى مېنىڭ ئۆزۈمنىڭكى توققۇز ئوغۇزلارنى يىغدىم دەيدۇ. يەنى ئۇلارنى يېتەكلەپ، ئۇنىڭدىن كېيىن جەڭگە كىردىم دەيدۇ. يەنى دېمەككى، ئۇيغۇر خاقانىمۇ مۇشۇ ئوغۇزلارنى يېنىغا ئېلىپ تۇرۇپ، ھاكىمىيەتنى قۇرغانلىقىنىمۇ كۆرەلەيمىز. ئەمدى كۆكتۈركلەرمۇ شۇنداق. ئەسلىدە ئىككىسى، بىرسى ئۈست كىملىك. تۈركلەر دېگەن ۋاقتىدا، تۈرك دېگەن ۋاقتىدا ئۈست كىملىك. ئوغۇز دېگەن ۋاقتىدا، ئۇيغۇر دېگەن ۋاقتىدا ئالت كىملىك. ئەۋۋەل مەن دېگەندەك، ئۇيغۇر خاقان ئۆزىنى تونۇشتۇرغاندا، مەن تۈرك ئالىمىنىڭ، تۈرك دۇنياسىنىڭ ئۇلۇغ ئۇيغۇر خاقانى دېگەن ئىبارە ئاشۇنى كۆرسىتىدۇ. يەنى ئۇيغۇرلاردىن سىرت بولغان تۈرك خەلقلەر ھەممىسى تۈرك. مەن مۇشۇ پۈتۈن تۈرك خەلقىنىڭكى ئۇيغۇر خاقانى، ئۇيغۇر دېيىشى ئەمدى مەن ئۇيغۇر قەبىلىدىن چىققان دېگەن گەپ ئەمدى. شۇنىڭغا بۇلارنىڭكى مۇناسىۋىتى بىرسى ئۈست كىملىك، بىرسى ئاست كىملىك دەپ چۈشەنسەك بولىدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، ئۇنداقتا شۇ ھازىر سىز مۇشۇ ھېلىقى ناھايىتى ھېلىقى مەنبەلەرگە تايىنىپ تۇرۇپ تەپسىلىي سۆزلەپ بەردىڭىز. مۇشۇ بارلىق دېگەن قىممەتلىك مەلۇماتلارغا ئاساسەن، كۆكتۈركلەردىكى تۈركلەر دېگەن ئۇقۇم ئومۇمىي ئۇقۇم، ئەمما ئۇنىڭكى تۆۋىنىدىكى بۇ ئوغۇزلار دەيمىز ۋە باشقا بويلار ئۇنىڭ ئاستىدىكى بىر ئۇقۇم. ئەمما ھازىرقى نۆۋەتتە، تۈركىيە تۈركلىرى دەيلى، ئەڭ كۆپ تۈرك دېگەن ئۇقۇم ئىشلەتكەن بولغان بولغاچقا، بۇ يەردىكى تارىختىكى تۈركلەر دېگەن ئۇقۇم بىلەن ھازىرقى تۈرك ئۇقۇمى بىر-بىرىگە ئارىلىشىپ كېتىدۇ دېگەن خۇلاسىگە كەلسەك بولامدۇ؟ مۇتەخەسسىسلەر، تەتقىقاتچىلار ئالماشتۇرمايدۇ-دە. ئەمەلىيەتتە شۇ سىز دېگەندەك، بۇ تۈرك ئۇقۇمىغا ئەڭ كۆپ ئىگە چىققان، ئەڭ كۆپ ئىشلەتكەن يەنە ئۇيغۇرلار. تۈركىيەدىكى تۈركلەر پەقەت تۈرك ئۇقۇمىنى شۇ تۈركىيە جۇمھۇرىيىتى يېتىلگەندە، ئۇنىڭ پۈتۈن تۈرك دۇنياسىنى ئىپادىلەش ئۈچۈن ھەمدە ئۇلۇس كىملىكىنى ئىپادىلەش ئۈچۈن ئىشلەتتى دېگەن خۇلاسە، شۇ چۈشەنچىگە كەلسەك بولىدۇ. ئەمدى چۈشىنىشلىك بولدى. تۈركلەر دېگەن ئۇقۇمى ئومۇمىي ئۇقۇم، قالغان قەبىلە ياكى بۇ توپلۇلۇقلار دېگىنىمىز ئۇنىڭ تارمىقىدىكى بىر بوي دەپ چۈشەنسەك بولىدۇ. شۇنداق، بۇ 20-ئەسىرنىڭ بېشىدا مۇشۇ غەربتىن باشقا رايونلاردا يېڭى بۇ ئۇلۇس كىملىكنى يارىتىشقا تىرىشقان. مىسالغا، بىزنىڭكى تارىختا دېگەن بۇ تۈركلەر دېگەن ئۇقۇمنى ھازىرقى زامانىۋى دەۋرىندە ئومۇمىي تۈرك خەلقى ئۈچۈنمۇ ئىشلەتكەن. بۇنى مۇشۇ 18، 19-ئەسىردە شەرقىي تۈركىستان، ئوتتۇرا ئاسىيا زىيارەتكە بارغان رۇسلار، گېرمانلار، فرانسۇزلۇقلار، مۇشۇ دېنمارك دەيمىز، مۇشۇ نۇرغۇن ياۋروپالىقلارنىڭكى ساياھەتنامە ۋە يازغان تەتقىقات ئەسەرلىرىگە قارايدىغان بولساق، ھەممىسى مۇشۇ تۈركنى ئۈست كىملىك قىلىپ ئىشلەتكەن. چۈنكى بۇ ئۇقۇم غەربتىن كەلگەچكە، غەربلىكلەر ئىشلىتىشكە باشلىغان. كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇ رايوندىكى خەلقلەر ۋە رۇسلارنىڭكى ئەبەقى مەن دېگەن تاشكەنت يىغىنىدىن كېيىن ئۆزگەرتىش بىلەن داۋام قىلىدۇ. مىسالغا دەيلى، خىتاي. خىتاينىڭكى خەنزۇ دېگەن گەپمۇ خەن سۇلالىسىدىن كېلىدۇ. يەنى تۈرك دېگەن ئىسىم كۆكتۈرك دەۋلىتىدىن كەلگەندەك، خەنزۇ دېگەندىكى خەنمۇ مۇشۇ خەن سۇلالىسىدىن كېلىدۇ. يەنى خەن سۇلالىسى ۋاقتىدا خەن بىر سۇلالىنىڭ ئىسمى، دەۋلەتنىڭ ئىسمى ئەمەس، مىللەتنىڭ ئىسمى ئەمەس، بىر سۇلالە ھاكىمىيەتنىڭ ئىسمى. ئەمما مانچۇرلارنىڭكى ئاخىرى كەلگەن چاغدا خىتايلارمۇ مۇشۇ ئەبەق مەن دېگەن غەربلىكلارنىڭكى چۈشەنچە بويىچە ئۇلارمۇ بىر ئۇلۇس يارىتىشقا تىرىشقان. بۇنى بىرىنچى تىلغا ئالغان مۇشۇ ئەبەقى دېگەن كاڭ يۈۋېينىڭكى ئوقۇغۇچىسى بولغان لياڭ چىچاۋ. بۇ 1903-يىلىدا. بۇنىڭدىن كېيىن مۇشۇ خىتايغا بىر مىللەت، يەنى ئۇلۇس كىملىك يارىتاي دەپ، بۇنىڭدىن كېيىن خىلمۇ خىل ئىسىملارنى قويۇپ، ئاخىرى مۇشۇ جۇڭخۇا مىنزۇ دېگەننى 1905تە بۇنى ئوتتۇرىغا قويغان بولدى. بۇنى قوبۇل قىلىشى، يەنى سىياسىي جەھەتتىن قوبۇل قىلىشى 1911دىن كېيىن، يەنى 1912لەردە باشلايدۇ. دېمەكچى بولغىنىم، مۇشۇ غەربتىن كەلگەن مۇشۇ ئۇلۇس كىملىكنى ياساپ چىقىشى خىتايمۇ كېيىن ياسىغان. ئەمما ياسىغان ۋاقتىدىمۇ يەنە ئاشۇ خەن سۇلالىسىدىكى خەننى ئالغان. ئەسلىدە تاڭ سۇلالىسىنى تاڭنى ئېلىشمۇ مۇمكىن. مىڭ سۇلالىسىگە مىڭنىمۇ ئېلىش مۇمكىن. ئەمما خەن سۇلالىسىدىن ئېلىپ، خەن مىللىتى بولدى. خەنزۇ بولدى-دە. جۇڭخۇا مىنزۇ دېگەن ئۇقۇمنى مۇشۇ گومىنداڭچىلار ۋە گۇڭسەنداڭچىلار ئۆزىنىڭكى تارىخىنى ياساپ چىقىش ئۈچۈن مۇشۇ لياڭ چىچاۋلارنىڭكى جۇڭخۇا مىنزۇ دېگەن خىتاينى كۆرسىتىدىغان جۇڭخۇا مىنزۇنى، ئۇنىڭدىن كېيىن خىتايدىن باشقا مىللەتلەرنىمۇ ئىچىگە ئالغان بىر ئۇقۇم بۇ جۇڭخۇا مىنزۇ دېگەن دەپ مۇشۇنداق تونۇشتۇردى. مىسال، خىتايمۇ دەيدىغۇ، 56 مىللەتتىن تەشكىل تاپقان جۇڭخۇا مىنزۇ دەپ. ئەسلىدە ئەڭ باشتا جۇڭخۇا مىنزۇ دېگەن ئۇقۇم چىققان ۋاقتىدا ئەسلىدە جۇڭخۇا ئۇلۇسى، جۇڭخۇا نېيشن دېگەن گەپ. يەنى خىتاي دېگەن گەپ. ئەمما مىللەت دېگەن يەرگە كەلگەن چاغدا خەنزۇ دەپ ئاتىغاندا، خىتاي ئۈچۈنمۇ يېڭى بۇ. يەنى تۈرك خەلقى ئۈچۈن، ئۇيغۇرلار ئۈچۈن يېڭى بولغاندەك، خىتاي ئۈچۈنمۇ يېڭى. كورېيلىقلار ئۈچۈنمۇ يېڭى، ژاپونلۇقلار ئۈچۈنمۇ يېڭى. ھەمدە مۇشۇ جەنۇبىي شەرقىي ئاسىيا دۆلەتلەر ئۈچۈنمۇ يېڭىدۇر. مەيلى مالايزىيا، ئىندونېزىيە، فىلىپپىن بولسۇن، ھەتتا بۇ سىنگاپور بولسۇن، بۇلار ئۈچۈن ھەممىسى يېڭىدۇر. يەنى ئۇلۇس كىملىكنى يارىتىشى ھەممىسى يېڭى. ئەمدى بۇنى قوبۇل قىلىپ قىلماسلىق ئەمدى ھەممە مىللەتنىڭ ئۆز ئالدىغا بىر نېمىسى بار، ئەركىنلىكى بار. ئەمما قوبۇل قىلغان تەقدىردە خەلقئارادا بىر ئىشلارنى قىلىش ئاسان بولىدۇ. مىسالغا، تونۇلۇش جەھەتتىن ئاسان بولىدۇ. سېنى ئېنىقلاشتا ئاسان بولىدۇ. سېنىڭ تارىخىنى، مەدەنىيىتىنى تەتقىق قىلىشتا ئاسانلىق بولىدۇ. ئەمدى ئىلىمنىڭكى مېتودى شۇغۇ، ھېلىقى مېتودقا سېلىپ تۇرۇپ ئاسانلاشتۇرۇش يەنى. شۇنىڭغا ئۇقۇمنى يارىتىپ تۇرۇپ، ئۇنى ئاسانلاشتۇرۇش جەھەتتىن بىر پايدىسى بار. ئەمما بۇ كىملىكنى سەن ماڭا دەپ بېرىۋالسا، مەن قوبۇل قىلمايمەن، ئۆزۈم بىلگەن كىملىكنى دەيمەن دېسە، ئۇمۇ ئۆزىگە ئەركىنلىكى بار-دە، ئەمدى ئۆز ئالدىغا. ئەمما سىز دېگەندەك چوقۇم بىر ئىلمىي ئاساسقا تايىنىپ تۇرۇپ ئوتتۇرىغا قويۇۋالسا، بەلكىم خەلقئارادىن قوبۇل قىلىنىش ئېھتىمالى تېخىمۇ يۇقىرى بولىدۇ دەيمىز-دە. شۇنداق، ھە. مىسالغا، بۇرۇن يەنى مۇسۇلمان ئۇيغۇرلارنى مۇسۇلمان تۈرك دەپ ئاتىغان بولسا، ھازىر مانا شۇنداق ئاتىغان بولسا، ھازىر خەلقئارادا مىسالغا غەربلىكلەر، شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى بۇ تارتىۋاتقان بۇ زۇلۇمغا قارشى تەنقىدلەر بولۇۋاتىدىغۇ. ئەمدى بۇ يەردىكى زۇلۇمنىمۇ ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېنىقلاپ ئوتتۇرىغا چىقتى. ئەگەردە شەرقىي تۈركىستان مۇسۇلمان تۈركلەر دەپ ئاتىغان بولسا، ئېنىق بولماتتى ئۇيغۇرلار ئۈچۈن. ئەمما ئۇيغۇر دېگەن ئۇقۇم بولغاچقا، مىسالغا، ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنى، مىسالغا، بۇ ئۇيغۇر بىلەن ئاتالغاندىن كېيىن بۇ تارىختا يېزىلدى. ئۇيغۇرلارغا قارىتا، ئۇيغۇرلار ۋە قالغان مۇسۇلمانلارغا قارىتا ئىنسانىيەت جىنايىتى ئىشلىدى ۋە ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى ئىشلىدى دەپ، مۇنداق ئېنىقلىغان ۋاقتىدىمۇ ئۇيغۇرنى دەپ ئاتاپ قىلىدۇ ئەمدى. ئەمما دىققەت قىلساق، مىسالغا، ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنىنىڭكى تولۇق ئىسمىگە قارايدىغان بولساق، ئۇيغۇر ۋە شەرقىي تۈركىستاندىكى قالغان مۇسۇلمان تۈركلەر دەپ ئاتايدۇ. شۇنىڭغا ئوخشاش غەربلىكلەر يەنە ئۇيغۇرلارنى يەنە تۈرك خەلقى دەپ قارايدۇ. ئەمما يېرىگە كەلگەن چاغدا يەنە ئۇيغۇر دەپ ئاتايدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا تۈرك ئاتالغۇسىنىڭكى ھەر قايسى مەنبەلەردىكى ئىشلىتىلىشى، شۇنداقلا ھازىرغىچە بولغان باشتىن كەچۈرگەن ئۆزگىرىشلەرنى ئەكمال ناھايىتى تەپسىلىي ياخشى چۈشەندۈرۈپ بەردى. شۇنداقلا خىتاينىڭكى بۇ تۈرك ئاتالغۇسىنى قانداق بىر بۇرمىلاۋاتقانلىقىنى ياكى قانداق بىر خاتا چۈشىنىپ قالغانلىقىنىمۇ سۆزلەپ ئۆتتى. ماۋلان سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.